نننې زمونږ سبق سورت آل عمران دریم سفاره آیت نمبر 72 خوانوالی آیت نمبر 76 پورے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقالت طائفة من أهل الكتاب أواي ودلاد أهل كتابنا آمنوا بالذی ایمان راڑی پا آغا کتابو انزل چی نازل شویدے علی الذین آمنوا پا آغا کسانو باندی چی ایمان راوڑی دے وجہ النہار پا اول اسد ورز کی وَاكْفُرُوا آخِرَهُ او کپرو کئی پا آخر اسد ورز کی لعلهم یرجعون خام خاچ دی یعنی مومنان واپش ایماننا ولا تؤمنوا او تصدیق مکوئی الا لمن تبع دینکم مگر دا آغا چاچ تابداری کئی دا دین ستاسو قل تورت اوایا ان الہدا ہدا اللہ یقیناً ہدایت دا اللہ دے کم چی قرآن کے بیان شوی دے ان یؤتا احد مثلا دی وجنا تصدیق دا بلچا مکوئی چی ور بکریش یو تنت درجہ مثل ما اوتیتم پشان دا آغا چی درکڑی شوی دا تاسو تام او یحاجوکم یا بجگڑی اکی تاسو سرام عند ربکم پنزد ربستاسو قل ان الفضل بید اللہ وایتم یقیناً غروالے پلاس دا اللہ کی دے یؤتیہ من یشاء ورکی دی لرا چاہتی چی خوخشی واللہ واسع علیم او اللہ پر اختیارا استن کے پوہ دے یختص برحمته من یشاء خاص کئی خپل مہربانائی سرا چالچی خوخشی واللہ ذو الفضل العظیم او اللہ خاوند فضل لوی دے ومن اہل الکتاب او بازی دو اہلی کتابنا من ان تأمنه بقنطار آغا سوکتی کت امانت دار اگر سے دلرا پیولو یا خزانہ یؤدیہی الیک نو ادا کئی اغیل رتاتا وَمِنْهُمْ مَنْ إِن تَأْمَنْهُ بِدِينَارٍ او بازد دین آغا سوگ دی
کت امانتدار اگرزے اغلر پا یو روپای باندی لا یؤدیه الیک نا ادا کئی اغلر تاتا الا ما دمت علیہ قائما مگر دا چی ہمیشہ تو پا اغباندی اولر ذالک بانہم داد دی وجن چیم قالوا لیس علینا فی الامیین سبیل وائی دی نشتے پا منگ باندے پا خوراک دا مال دا امیانو کے سلار دا ملامتیام وَيَقُولُونَ عَلَى اللَّهِ الْكَذِبُ او وائی دی پا اللہ باندے دروغ وَهُمْ يَعْلَمُونَ او دی پوہیگی بلا من اوفا بے شک چاچی پورا والے اکم بعہدہ فوعدود اللہ واتقام اوزانی اسات خلاف دا اللہ نا فَإِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَّقِينَ فَسْيَقِينًا اللہ من کید پریزگاران سرا